السلام يا عبد الشكور هاي بيو يبقى هذا عرب سيسا دودنتين بركا كل بكي دويد اي مكي هاتن اها اتشالي لسود جي يا كوكم في سكروبين مارشا الله وحنا يلاحظو يدولدو اني حقو ليضحيني ابلاي قريسي ينكلي ورطا ان state of emergency يا martial law لبضبا وطول اك نكا نجارك نكا وسطاتك دخترك عدو لبا طول بوغس بيلا يضحي شندد علابها وكشقين يا وجران ومثلا بوحد كسوقاتا اما وسطاتك اما نجارك مشارتي با وجرت ديسمسكي با وجر مصاميرتي با وجر دوبيه با وجر معان كودا هذا فاش با وجر ملاق خارل وجر وحش قديسي مركا ان وقبنا يا ويان تختار كل شيء وحكو دقيسين يا وجرة مع معان كورا وحيا لبضن بايسنا وجرة مركا ان تول بوكس با مركا الله يدع هذا تول بوكس كا وحا كو وجرة ووح سقرا هذا القبنا يسو ان كربا ساد اوغو باحتو ادوغو ولا سو باحيسو باهي باكينيسا marka an state of emergency iyo martial law wa tool bogos yaasha tool bogoska madaxweynuhu u leeyahay haysto faraha badan ee kamid yihiin laakiin aan la isticmaalin iyadoo ku kaliftay mooyaane inta badan la isticmaalin goorma marka an state of emergency ama tool bogos la isticmaala oo marka dagaal lagu soo qaado oo ay wax dabiici ah iyo wax gheer dabiici ah marka kugu dhacaan wax dabiiciga ah ee maxaan ku raayay dabeecad wadato ee duufaan ah ee balaaya ah waxa soo dhan wala marka wala declare kareya marka wax la suspend kareynaya wixii en ha en civil law iyo dhan wala tifka marka dawladdu ay noqoto ineffective markaana waa la adeegsanaya waxa soo dhan waxa loo adeegsanayaa waa maxay oo waa muddadaas lagu dhaafaya oo marxalad ama ay marxalad lagaga gudbayo adag waa maxay marxalad lagaga gudbay adag oo wixii qaranka marka duuminaya ama dabiici ahdo ama gheer dabiici ay tahubto aad xeelad kale aad u weyday saano disorder u dheeneeg markuu disorder ku dhaco imika waxaynu ku jiraa state of disorder waxbaynaan indhahas kaga qabanay somalilan nimankii macalqabadka ahay adhiga siilid joogay baa talinaya oo maxaan ku dhahdaa jabhada samaynaya oo dowladu hanjabaya oo cadow la macaamilaya disorderka ka xumi waa maxay kuushale ciidamada lahaa shan boqol baan isna ka soo baxdaa jooga oo shaqadoodii balaabay jirtaba dowladdu aaway marka disorder wuu jiraa maxaadaba maxaa kale la inqaadinaya ugu muhiim iyadana la inqaadaya waa maxay xornimada aan doonaynay marka aanu lixdankii tuuray een godka madow ku ridnay koob iyo lixdankii juun referendum baa la qaaday soomaalilan noo bay tidhi ma doonayno khalad baan yaan samayn 69.5 yaa la yidhaahdaa weeyaan sanduuqii madowba sanduuq cadiya sanduuq madow yes iyo noodu sanduuqa madow bay ka dhigeen nooda yacni dadkii baa lasii diidinayaa garow iyadoo dadkii la diidiyey oo dowladii soomaalilayna ay dadkii ka baxsatay xamar iska fadhiisatay iyo haddana dadkii noo ay codayeen from 61 ilaa imika ixtiraaf iyo dowladnimo mustaqilaan doonayna intaa u dhaxaysa 61 iyo imika ama 61 iyo 91 intii u dhaxaysay dhiig baa la shubay boqol iyo konton kumaa ku dhuntay oo mujaahid yaa maxaan ku dhahda naftoodii u hadiyeeyey billions of dollars ummadu lahayd baa burburtay magaalooyin baa burburay iskuulaa generation dambe halkaa ka dhaxbaxay oo maxaan ku dhahdaa
النبي سنتر يعني وحاوي حي لو سميه او دني وا مخاي سومالي لينا مستقله او عاغا اسكو تاغتا هرجيزه ما انت وخا لغا دخليه نمان حسابه دونين ان حكومه اي كدخليه ما دوني انه عندنا كونفدرال ان انا نتي بو علينا امتي حتى هادو ام يو يو دلا سايو حتى انا نغو خبنا وان دافينين الوحا سا لغا دخليه ما انت لغا ما دخلها قورا وأجندو كوجرو ما نفستو البرغرام قبلت كل برغرام كو وكوجرو مركا لبدان شيء هن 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 ما نقول ما شاء الله ما يصير في emergency و و و tools of the toolbox of the other tools in the toolbox of the executive وليه هاي تلودو هاي ليه هاي وشرعي وأساس حدي أي مركا لوغو بدبادين أيو لحنا نجي إلا ما نتحرن مدي أنتون إنك هلو دين سوشن إني هي ملايين كي يوحي إنك غير إنك غير إنك باي مركا لوغو بدبادين أيو والله استعمالي وانا ضروري كو محا ما تجرى أيو كتاتن كاني إلكشن كا وحو النقضي أدو أوردن ماشي قرى خمار كايدكسين مصر إيه محن قرى قدر مقدشو مالك عليه هالكاسة لو تطاونا يا لعقا لو بحي كوان إنك إن دوني إن دور النقار كود دوي بليه بوانو وحل عقد كوقاتين بواسطة مركا قديت عين كاسة إن وحول بالله روي تنوات و tool of the tools in the toolbox of the executive وحق لي هاي executive إنه كوب بذباديو وبذباد قرن بمعنى الكلمة وحلا قد تدي ما حديو election كنا قدو election قد والبويج عشاء إنه اسموت إنه قدو لكن اسموت ومرد عيو سيدو كوي منو حاران رجي إسكو دي معاكو دا كوغا رجي لا يعيد مضا رجي هو انت لحريري كوي وينكو مانتا لان نطورت ماركا بلايو مضا على غبتي لا يدمي جل غبتا مالي يوصو مضا هو ما مضا معاكو دا ماركا هديل وحنكو ماركا انوان سوجيدي وحنكو تلي إن تولك تول بقصك لقى صار ولا استعماله هذي لو وتنك بربر لوك بقو بربر تتك ولا لها يديك سنية وحنو حنو ده سمعنا يا لبعتنا قف مجاران لبعتنا مجاران مركات تاني واحد دويني سه باور كيف مركات دورتك سيف عن كان تبوق بنيسه تكلا أي خطر تاع ضروري كانت إن لا استعماله صار أنا وارك يوهية دولتي وصدح دردار وحويا شري دجنتي ودولتي وجودي شري محكمة دي صدح دولتي صدح دردار جودي شري بارلمانكي خلاص وعش مص يو أبيس يو بلايو دنكرسي والغالو ريه محكمة دي بقى فرتك في غنتا institution executive ka quris ayan tabur al khams in ku jiraan laga yaba marka lagu bal inta waxa soo kala dhana soo dhaafo ee institution iska agil la soo adagu soo dhex galo waxa ku hadhay kala waa maxay waxa la wixii lagu daweynayo in laga saaro malmalka lagu shido oo maxaan ku dhahaa la buufiyo haddii ay daweynayso state of emergency ya haddii daweynayso maxaan ku dhahaa martial law ولا هذيك سنية وانا شرعي وانا حق مشروع يدولو دي شعب كبوطاي تاسع دوني هنا ينير عديو معنيه وإلهين انو قمك كينو هذي اي مركاتات كان يدد نقضان او تيبس كون نقضان وردكون واحد دوني سوديين تاريخ لا انو انكا حطليو مدنشق كمالي وما يدمن وما يدحمون وما يكاتشون كيما وما يقلين
بيصيروا بيمادون يجي يا لوري من دولة إلى دولة إلى دولة مركا أم ضيق على فن هذه دولة دون السودان كنت ضاوت وحياة البلد ما كنت ضاوت وحياة هذه إيك أعطيك الإسكال أنا وأن شيء هذا استعمالين ما يدعين ولا جوجو عاطي ولا قاعد لباح ولا إن أحساب للرهيبة وحصل دون ما يدعين وحل بسم بس الله وحنا واحد كده ما نيان متكابن لقى بحيو فكر كسان سوجي ديورتا واسيدا وبد بعد قرن حتى إن جاك شو هالك وحق الدستور كنا إنه في صحيو وإن لا استعماله مع إنه دي ذي ما واحد سوي إنه مركل اللي نجوره ما سوي إنه وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله أنا كرجيني يا محمد هذا بعد رب سنو يسيني كدبك إيان إن كوركشن كان صحيتين كان يعني أما إكسبلانيشن كان عن كذو كرلي